السلام علیکم، آل دا وے فرام ٹنڈا کلہ۔ السلام علیکم، میں امید کرنا تساں سارے بھرا ول ہوسو۔ میں فہیم ملک، تساں تکی رہے ہو جموں ٹی وی۔ اج نے جڑا ساڑا ولاگ آ، او ڈفرنٹ آ۔ تساں پہلیاں ویڈیو ماڑیاں تکیاں ہوسن، اے ویڈیو انہاں کولوں ڈفرنٹ ہے۔ اج اساں تساں کی لائیو ماہیاں بھنساں، او تساں کی لائیو ویڈیو دساں۔ جڑا ماہیاں ہونا، اکثر لوگ راتی بھننے، کیونکہ دن کی اے بھننا جڑا نا کافی مشکل ہونا، کیونکہ مکھیاریاں کھائی جانیاں، کیونکہ دن وچ لائٹ زیادہ ہونی ہے تے مکھیاریاں کی ہر چیز نظر آئی جانی ہے۔ تے راتی اے ہونا کہ مکھیاریاں کی بندہ دسنا کوئی نہیں، تے بندہ جڑا نا آرام سکون نے نال ماہیاں جڑا بھنی گھننا۔ ہن اساں دن کی تساں کی اے دساں، کیونکہ راتی ویڈیو بنانا بہت مشکل ہے، کیونکہ ویڈیو وچ نظر وی کچھ وی نہیں اچھنا۔ تے تساں کی اے ساڑی کاوش پسند آسی۔ چلو شروع کرنے آں ویڈیو۔ اے تکی سکنے ہو جی، نکی مکھی نے شاید۔ تے اے اساں لوڑیا جناب اتھے۔ لبھی گیا خیر، ہن تکساں اساں لائیو چلاساں پروگرام اے وی۔ تے تساں کی مزید کنی ویڈیو شیڈیو دساں اس نے بارے۔ اے تکی سکنے مکھی لگاتار کم شم کرنی پئی۔ تے تکی سکنے جی، بڑا کم مشکل ہونے دے۔ تے فہیم صاحب بھی آئے وی دے، تکو نا لائیو پروگرام چلانے پے آساں۔ ہاں۔ ہن رہی ہے ماہے، اے بہن چو جگہ چھوڑی۔ او جڑا نال لگا وے، لوائی چھوڑنا سارا، اپروں نال منڈ جڑا آ، لوائی چھوڑو سارا۔ کوئی نہیں، ہن جڑی کھائی گئی کھان، آئے اصلی چیز ہی لوانے لی اس نی۔ تکو جی، بڑا لائیو پروگرام بلو ہوراں چلایا دے۔ تے بڑا اے لگنا پلائی نا ماہیاں دے، تے بڑا خوشبو لا دے جی، اے تکی سکنے ہو۔ بڑی خوشبو لا ماہیاں دے۔ تے ماشاءاللہ، نہیں، نہیں۔ آصف صاحب بڑے بلو نا تجربے، او رہندے پرلے خانے رہندے نے خالی۔ بڑے تجربے نا کم بلو ہوراں لایا دے، آرام سکون نال۔ او رہندے، رہندے خانے خالی رہندے نے۔ اے رکھ وچ۔ رکھ، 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 وچ رکھ۔ تے اے ہونا دے نا جی تجربے نا، تے کوئی ساڑے استاد محترم بلو ہور نا۔ تے اے تکی کنو انڈے بچے جڑے ہونے دے نا، اے نہیں لانے پینے۔ اے بڑے تجربے نا کپنا پینا دے۔ اے تکی کنو کہ آرام سکون نال تکیا ڈبہ نہ پٹھا ہوئے دے۔ وچ رکھو جی، وچ رکھو، اے وچ رکھو۔ تکی سکنے ہو جی۔ اے تکی سکنے ہو۔ اے تکیا دے۔ تے بس بلو جی، او اصلی چیز او بلو وچ لگی ہوئی، او چٹی دسنی، او لا، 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 مکان ہاں۔ تے اے جڑے انڈے بچے ہونے دے نا، انہاں کولوں بڑی پرہیز کرنی پینی، کہ تکو بڑی محنت کری تے مکھی تکیا بلو، بڑی محنت نے نال تکی گنو جی۔ اے فہیم صاحب نے کزن دے عثمان صاحب۔ تے بس کرو جی عثمان صاحب، تے تکی گنو۔ تے تکی گنو چینل تاں اے کہنی ہے ترقیاں نہیں جب تک بھرا اپنے سارے ساڑے چینل کی لائک کرسن، ٹھیک ہے جی، نال اساں کی اپنا نظام خاکی پر چلانے مارے، کوئی نہ کوئی گلاں باتاں، یہ وہ دسو، ترتیب دسو، بلو وچ رکھو۔ تے اگے لاؤ اس پتھر مڑی دے۔ یہ تکو نا جی، یہ تکی سکنے ہو ماشاءاللہ۔ تے اے لائیو پروگرام سا ساڑا۔ اے استاد ہور جی نے ماہیا بھنتا تے انہاں نی ہن تساں کی چہرے مبارک نا جڑا نا دیدار وی کراساں۔ تو صاحب ہے جی، جناب ساڑے ماموں زاد بھائی ہے جی۔ تے ساڑے کول عمر ہی کافی نکے، لیکن تجربہ انہاں کی بڑا آ۔ تے ماشاءاللہ بڑا زبردست جڑا نا ماہیاں بہت بڑا کپا آ۔ اس سوچنے سے بہت نکا جا ہوسی، لیکن بہت بڑا کپا سا۔ تے انہاں بھنتا، تے تساں اس بندے نی جڑا نا داد دیسو جناب اس نے۔ الرحمن الرحیم۔ تکی سکنے ہو جی، اج اساں شکار کیتا جی، شاہد تاریاں لائیو دیہاڑی ہوئی۔ تے ساڑے چھوٹے بھائی دا رہیا جی سوان۔ تے فہیم صاحب وی ساڑے بھائی ہے۔ تے اے وی ایسے دن ہے جی، چلو شغل میلہ آئی آ، تے ماحول معاشرہ بنانے آں۔ میں جی کوئی مسئلہ نہیں، تساں اچھو۔ کل وی تساں کی اساں ایک ویڈیو دتی سی جناب، کل ساڑا او دیہاڑی نا شکار سا۔ اج اساں جناب او تکی سکنے ہو، اے چیزاں ہر بندہ نہیں کری سکنا، اور نہ یہ چھوٹی شہد نا جڑا، مطلب مکھی نا شہد ہے، یہ لبھنا، یہ شفا واسطے ہونا دے، اور یہ بہت ہی مشکل ہے لوڑنا، ٹھیک ہے۔ پھر بھی فہیم صاحب نی بھی کوشش سی، ساڑی بھی کوشش سی کہ اساں لوڑیا جی، اور پر بڑا ایاں مطلب ہے تکی سکنے ہو، کافی ٹائم مطلب ہے لائی اساں، تقریباً میکسیمم رمضان تو نا دو ترے چھتے ہور بھی سے، لیکن وہ بڑیاں مکھیاں سن۔ تے نکی مکھی نا بڑا ہی مشکل سی۔ تے اج اساں اپنے شکار کی جناب کامیاب ہوئی گئے ہاں۔ اللہ نے پاسوں خیر رہی۔ تے مزید تساں کی اگے بھی اساں یہ حالے مسئلہ لایا، اسی اساں صاف کرساں، پھر تساں صاف کری دساں کہ اساں نا کتنا مطلب ہے شکار آیا، کلو آیا، 1.5 کلو آیا، 2 کلو آیا۔ تے نال نال تساں دسنے رہساں۔ تے شغل میلہ آنا رہسی، مزید ویڈیو بھی اساں انشاءاللہ تساں کی مطلب ہے دساں۔ اے جڑا نا اس کی موم آنے جی، تے اس نی اپنی زبان جڑی ساڑی زبان ہی کوٹلی آلیاں نی، اس کی آنے مکھی لا ببل۔ تے اے جڑا نا جس طرح اس دکانروں ببل گھننے نا، سیم اس طرح ہونا، لیکن اے اللہ نی طرفوں جناب مکھیاں بنانیاں، اے قدرت نا شاہکار آ۔ تے بہت ہی مزے نا ماہیا ہے جی۔ تے بہت ہی جناب، یہ جا اوریجنل ماہیا کتھا لبنا؟ دکانروں لے جڑا ماہیا دینے جناب، اسی تساں چیک کرو تے اس نے وچ چینی گھلی ہونی، تے باقی جو ماہیا نا کوئی نہیں ہونا۔ تے اجاں نے شکار وچ جی تساں ساڑے پچھے بوتلاں تکی رہے ہو، اے سارا ماہیا جڑا نا، انہاں چوں چار پنج بوتلاں جڑیاں اجاں نے شکاراں نیاں، اس دی جڑیاں ہو رہیاں، او پہلا شکار ہے۔ او اساں کاکے کول پچھساں کہ جی کتھے شکار کیتا نے تے کیا معاملہ ہے۔ ہاں جی، کاکا صاحب۔ اجاں نا تاں تساں پتہ ہے جی کہ فہیم صاحب، اے ہوئی گئے تین۔ اے اساں شکار جڑا پہلا کیتا، اتھا تساں پتہ ہے اپنے گھر نال گراس سپلائی نے اتھے نال کٹیا سی اور اے جڑے سی۔ تے یہ چھوٹی مکھی نے میں شاید تھوڑا جہا اپر کڈیا تھا تے یہ اور کڈیا تھا۔ تے یہ تے چلو تساں یہ سیالے نو ماہیا دے کالا بلوچستان نا ہے، بلوچستان بھی بنانا پیا سا۔ ٹھیک ہے کہ نہیں؟ یہ شاہ کالا مار جانے، سیالے نو جنڈی نہ جسی آخنے۔ ٹھیک ہے، یہ لوگ اکھی نے وچ بانے، یہ بچے نے اکھیاں وچ بانے واسطے اتھوں میں آندا سا۔ اور اپنے گھر بھی یوز کرنے چار پانچ بوتلاں سن۔ اے رہی آ تے اے اساں آپوں بھی کھانے آں، نال چلو کوئی بیمار ہویا اسی بھی دینے آں، بچے بچے ہوئے۔ تے اجاں نا ماشاءاللہ شکار کھانا سوہنا آیا دے۔ تے فہیم صاحب، چلو تساں آئے بھی ہو، تے کہ نہیں چلو گھر ضرور واسطے۔ تے چلو مزید اساں ہور بھی کپنے رہساں، ہور بھی شغل میلہ بنانے رہساں۔ تے دساں۔ تے باقی جڑے اساں نے پردیسی دوست ہیں، تے انہاں کی بھی جناب اساں ہر ویلے یاد کرنے رہنے۔ خیر، تے جڑے سنگی اسپیشلی ساڑے دوست ہیں، تے انہاں اساں جڑے شکار کری تے کدے جانے تک پہلے وہی نال جانے نہیں سے۔ تے ہن بھی اساں جڑا کچھ جانے آں تے فہیم صاحب ناں گھنے نے جی، بڑے شکاری سے تے ساڑے بھائی ایک بڑے آصف ہن۔ تے اے تاں بہت ڈھڑکی چاہیے چیزاں نے، لیکن ہن خیر ہے، ہن بڑے مطلب اگے پچھے ہوئی گئے، ہن اساں ہن نکے جڑا پہنچ آ، ٹھیک ہے، اساں آپس وچ جو کچھ یاد کرنے آں، ملے بلائے، تے اپنے جڑے رشتہ دار ہیں، کوئی بیمار ہونا، اے ہن اساں اپنے دوئے جڑے افراز بھگو رہے، انہاں واسطے بھائی رکھیا، اے مدثر تے بھائی رکھیا، تے اے فائنل وچ دتا، اے آپوں رکھساں، جڑا ہور مزید لوگ منگنے رہنے، دینے رہنے۔ تے باقی اساں کی دعائیں یاد رکھیا۔ تے ون فہیم صاحب، کیا اس علاوہ یہ ہے کہ جس طرح اساں نے مسیر ہے، کزن ہے یا چاچو ہے، تے بھائیے جڑے باہر ہے، او جس طرح یاد کرنے، اسی طرح مزید جیہڑے لوگ تساں اے ویڈیو تکسو، تساں وی ظاہر ہے اتھے جیہڑے اس پردیساں چ اتھوں گئے ہوئے ہو، تے او وی اے چیزاں یاد کرنے، انہاں نے بھائی ہوسن، کزن ہوسن، مسیر ہوسن، جیہڑے جنہاں نال او شکار کرنے ہوئے ہوسن۔ تے اس ویڈیو کی تساں، میں امید کرنا بہت پسند کرسو۔ تے اس ویڈیو کی تساں جیہڑا نا لائک کرسو تے سبسکرائب کرسو چینل کی، تے اساں نی سپورٹ کرسو۔ اج نا شکار جیہڑا تساں کی لائیو دسیا، اے تساں کی تاں دسیا کہ تساں نی جیہڑی پرانیاں یاداں ہیاں او تازہ ہوئی جان۔ تے امید کرنا تساں کی جیہڑا نا ویڈیو پسند آئی ہوسی۔ تے اللہ حافظ، کاکا صاحب، تساں وی اللہ حافظ۔ اللہ حافظ جی، رب رکھا بھراؤ۔ تے تکی سکنے آئی تے ساڑا تے پہلا شکار سا جی۔ تے انشاءاللہ اساں مزید جیہڑا دوا شکار ہے نا ساڑا، او انشاءاللہ زندگی رہی اساں، اسی خبر لگی سی جی کہ اس پرلے ایریے نا ڈباں جگہ نا ناں آیا، اس ایریے اسی پتہ لگا سا کہ ماکھیاں نا لگا وا۔ تے انشاءاللہ جاساں، لوڑساں، میں تے فہیم ہوری نکے بھائی رہی کرساں۔ تے ساڑے چینل کی جناب تکی سکنے ناں ساڑے چینل ہے جی جموں۔ تے کشمیریاں نا تے ویسے ہی دل بڑا ہے سرکار، جموں نا ناں گھنو تے انہاں نا اگر کلیجہ، او پرانے لوگ آنے کلو ہوئے تے 10 کلو ہوئی جانا۔ تے جناب اس چینل کی تساں دلوں منوں ہوئی تے لائک کرسو، تے تاں جے ساڑی سپورٹ کرسو۔ فہیم صاحب نا چینل ہے جناب، اسی جتنا زیادہ سپورٹ کرسو تے بھراواں نی دل لگی ساڑے نال۔ تے اتنیاں زیادہ تساں کی انشاءاللہ مزید پرانیاں ویڈیو اور ایسیاں ویڈیو دیساں تساں کی کہ تساں نے وی دل اگر خوش ہوسی، خاص کری جیہڑے پردیس وچ لوگ ہیں کہ انہاں نے دل کرنا ہوسی یار کہ اس وی کشمیر جاں، اے چیزاں ہونیاں سیاں یا ہون۔ تے انشاءاللہ مزید تساں کی بھراواں کی دساں۔ تے السلام علیکم۔